سبحان الله يا جماعة الخير، هذه حصاة، شوف شكلها كيف، سنها صفيرة، شكلها غريب. كل مرة أجي ألقى لي شكل، أو قبل كم أسبوع لقى ذيك اللي تسنح فوق الدجاج حصاة، وذي سبحان الله شوف شكلها، سبحان الله. الأقوام السابقة خاف عندهم صفارات يلعبون كورة أول ولا شكلها سبحان الله، والله شكلها غريب سبحان الله العظيم. صنع الله الذي اتقن كل شيء. لا إله إلا الله. ولا أخاف إنها بعد من يعني شو يسمونها، الحاجات المقتنيات القديمة، شيء عندهم وكذا ولا ما أدري إيش. سبحان الله العظيم. وديها حق الأهر اللي في الرياض يشوفها ولا شيء. سبحان الله العظيم شكل غريب. لا إله إلا الله. سبحان الله حصى. لا إله.